Fêrbûna zimanê Kurdî Telîm Luxa Kurdiyê Xeleka du الحلقة الثانية. ب بفر برف برف الثلج. ب باران باران المطر. ب با با الهواء أو الريح. ب باف باف الأب أو الوالد. ب بق بق الضفدع. ب باپیر باپیر الجد. ب بابا بابا البابا. ب بدو بدو جميل. ب بدن بدن الجسم أو القامة. ب برا برا الأخ. ب براشتن براشتن الشواء. ب بريسك بريسك البرق. ب بر بر حاجب العين. ب بهشت بهشت الجنة. ب براز براز خنزير. ب بوجي بوجي جرو الكلب. ب بوكا بوكا المصارع. ب بومبار بومبار قنبلة. ب بوهار بوهار الربيع. ب باز باز الركض. ب بز بز الشحم. ب بجشكي بجشكي الطبيب. ب باجار باجار المدينة. ب برخ برخ الخروف. ب باجاني رش باجاني رش الباذنجان. ب باجاني سور باجاني سور البندورة. B. Bamî, bamî, bamiye. Bi xatirê we, spas ji we re bimînin xweşî û şahiyê. إلى اللقاء وشكرا على المشاهدة ولا تنسى الاشتراك بالقناة.